اي صبح ٿئي رڳو، اي فقير وٽان پنڊ جو حصو پتي وٺي ايندم. اي هتان جو اتان سڌو شهر وڃي اي پنڊ لئه جتي اي هيڪو ٽرال ڳنهندس. اي صبحين کونچو پيسي سي ڦل هوندم صفا. اي سيٺ منهن پوء ڪڄاڙو ڪندو. اي آئون صبح ٿيندي ئي اي سڌو ويندومانس. بلي تنا ڪهڙي خبر منا سڄي خبر هي. اي فقير وڏي ڪرامت وارو هتو تنا ڪهڙي خبر منا سڄي خبر هي هوئي. پوء گرو بلا دعا. گرا گرو دعا. اي چڙيا اي پٽيل اي هي ڪي آهي؟ اي هي ڪڄاڙو آهي؟ اي ڪنهن جي قبر آهي؟ اي گلو نڀاڳا هتي بيٺو آهين، ويجهو ٿي هيء قبر ڏس نئين آهي، درويش آهي. اي اڳ ته هتي اهڙي قبر ڪين هئي جڙيا، اي هي ڪي آهي؟ اي گلو هي اوچتو نئون درويش ٿيو آ. اي گلو چون ٿا هتي فقير ڪو رهندو هو، ان کي دفن ڪيو اٿن. اي ان کي ته آن سڃاڻيان. اي سڄي ان فقير جي حرام پئي آهي. اي سڄي ان جي حرام پئي آهي. اي جهڙو ڪر جهڙو ڪر منهن جا پئسا ته ڇٽا. اي نڀاڳا گلو، درويش جي تربت تي بي حرمتي ٿو ڪرين. اڙي ڪٿي پٽي پاڙون نه ڪڍنئي. اي گلو تون پٽجي ويندين اصل پٽجي. هوء ماٽي هوء گلوڙا، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر، اي درويش ڪرامت وارو هتو، هوء. هلو پٽيل هلو. اي پٽيل، اي تنا ڪهڙي خبر، اي منا سڄي خبر، اي مون جا پئسا، اي فقير، اي ڪو ڪري. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.